Aslima Lebnet, bienvenue dans la chaîne YouTube de la page Au Naturel. Donc, سألتكم على الفيسبوك شنو تحبوا comme vidéo وكلكم قلتوا لي باش نعمل لكم une vidéo sur ma commande اتواصي شي حاجة et ce que je pense de la page وكل. Donc المرة هذه عملت une commande plus ou moins importante بالنسبة للمرات اللي فاتت. C'est une commande qui m'a coûté environ 210 dinars. J'ai commandé des articles de chez Yves Rocher. J'ai commandé 3 articles, les 4, voilà. 4 articles. تقولوا pourquoi vous commandez Yves Rocher من alors que موجودة في فرنسا. Bon, c'est tout simple. أول حاجة Yves Rocher لبرا أرخص ياسر من Yves Rocher في تونس. وثاني حاجة ils font toujours des cadeaux وحاجة هكاكا que je trouve super sympa. Donc les produits هذوما الكل m'ont coûté environ 47 dinars tunisiennes. وقتها دخلت للسيت Yves Rocher نلقاهم عاملين ان اوفر تاخذ 3 برودوي ما نعرفش فما une sélection de produits تختار منهم اي 3 produits pour environ 9,90 حاجه هكاك. دونك خديت لي 3 produits هذوما. خديت سو جيل دوش bio muesli et miel qui sont trop bons وباهي برشا ينموس bien, il laisse la peau douce sans parabènes. عرفش كي تشوفوا يعني sans parabènes voilà وفيه 99% d'ingrédients d'origine naturelle. Bon voilà donc باهي عجبني. وخديت ce shampoing douche Mon Oeil de Tahiti que j'aime beaucoup. يعجبني على الاخر. je vais pas l'utiliser توا باش نخليه كي نمشي في الصيف للبحر ولا نمشي en vacances وكل خاطر يمشي كم شامبوان وكم ان جيل دوش. استعملته قبل ويعجبني على الاخر. ريحته بالرسمي هكا كم سي تحس روحك هكا نعرفش. ويخلي لا بو دوس يخلي لي شيفو رطب وريحه باهيه تقعد وكل. دونك جو ليم بوكو. وخديت معاه هذا c'est un baume à lèvres nourrissant qui contient 10 ml voilà bio زيدا. و depuis que je l'ai eu نستعمل فيه كل يوم و franchement je l'aime beaucoup. Il est très bien, il laisse les lèvres toutes douces et هكا il les nourrit bien وكل. donc voilà. donc خديت هذم كيما قلت لكم pour environ 10 euros. ou Mbadika il vous propose de gagner des cadeaux. Il vous propose de choisir votre propre cadeau. Donc j'ai choisi le parfum sous élixir et ce qui est très très bien qui m'a porté comme Yves Rocher France, c'est un parfum de 30 ml. Voilà. وريحتها باهية برشا qui coûte un peu cher في تونس. Voilà la bouteille. دونك هذه خديتها كم كادو. ومن بعد يعطيوك تختار لي زيشانتيون. انا اخترت 3 زيشانتيون دو بارفان. الاخرى هزتها اختي دونك نعرش عليها وين. وعطاوهم لي في ان ساشي ان ساشي هكا خضرا قميش. دونك فوالا كيما قلت لكم الكوموند هذه ما كوتي 11 euros. قديش voilà. Elle coûte 14 euros بالفrais de port بكل شيء sur le site Yves Rocher. ou la page اتواصي شي حاجة me l'a proposé à 45 dinars. donc oui يربحوا برشا فلوس. sauf que هذه نتصور c'est une opportunité اللي ما تلقاهاش في Yves Rocher تونس. تاخو 4 articles ب 45 دينار اللي ممكن تتكلف أكثر شوية من سوم البارفان وحدة. je trouve ça très correct. مش très correct de la part de la page اتواصي شي حاجة mais الفازة كلها نطلع أنا رابحة مش خاسرة de toute façon. donc voilà. pour le moment كيما قلت لكم استعملت البارفان وهذم يعجبوني برشا الحق. ils sont très bien.
وهذا باش نخليه في الصيف اما استعملته قبل وكي تلقاو جو لو ريكوموند الريحه est juste à tomber. Donc voilà pour cette commande. J'ai commandé aussi Sabat de chez Asos. Voilà, comme sur Facebook, il était dans ma wishlist. Je vous mets la photo tout de suite. Voilà Sabat نعرفش كنت نجمو تشوفوه. J'essaie de vous le montrer. Donc le voilà. معناها التصوير في السيت اللي فيديل للصباط. فيه دي كلوتش كي فيه هذوما سانتور من هنا زيدا وفيه يتحل بالسلسله من هنا وبالخيوط كما تشوفوا البون بستوينه. فوالا فيه دي موتيف دي بتي ديتاي هكا. دونك انا ستيل هذا يعجبني على الاخر. il est très confortable ومزيان الحق. دونك جو ليم بوكو. وقتها دخلت sur Asos عاملين البرومو. il était à 69 euros يظهر لي. هبطوه حتى ل 27 euros كان مانيش غالطه. توا يظهر لي sur le site هبطوه حتى ل 23 ولا 22 euros في السيت Asos. اما وقت اللي انا جلي كوموندي il était à 26 euros في البرومو والفري دو بور غراتوي. تواسي شي حاجه ils m'ont proposé le prix de 87 dinars. Donc oui, encore une fois ياخذوا معناها مارش نتاع ربح كبيره برشا. من بعد من الاول ما حبيتش ناخذوا. كنت باش نقول لهم لي والكل جو با كوموندي. اما بعد خممت كي نحوس في لي بوتيك نتاع الاسواق نتاع تونس اسباب اللي نلقاهم اللي ما عندهم ما فيهم كاليتي نتاعهم خايبه برشا وحتى معناها لي موديل ما يعجبونيش ولي موديل الكل بريس كيف في البوتيك. دونك قلت ميسالش خلينا ناخذوا خاطر الكلهم حتى في معناها كيما قلت لكم في لي بوتيك هذوكم تلقاو الاسوام ولات 60 50 70 تاع صبابط ماهيش دو كاليتي جمله. دونك قلت ملا ميسالش ناخذو بيسكو عجبني وكل. وحتى كي فركست في الفريب خاطر انا ديما نشري من الفريب بالحق. حتى كي فركست ما لقيتش الموديل اللي يعجبني بالكدا. حتى ساعات كي نلقاهم ماهمش اون بون ايتا والكل. دونك قلت ميسالش تو ناخذو وهو باش يقعد لي بطبيعته وانا مانيش من النوع اللي يهلك صبابط فيسع. Donc c'est pour ça j'ai commandé deux petits échantillons de fond de teint minéral de Lily Loulou اللي هما هذا. Voilà. Donc j'ai beaucoup entendu parler des fonds de teint minéral de Lily Loulou اللي هما معناها يخليو un fini très naturel وكل. اما ils camouflent pas mal. Ou le plus bien sûr qu'ils sont 100% minéral. Donc ما فيهمش des matières chimiques ما فيهمش du parabène du talc وكل. فيهم كان دي ماتير مينيرال. بون سامحوني على صوتي البارح يظهر لي سايت الهبل اكثر من اللازم وعيطت اكثر من اللازم. دونك صوتي مبحاح شويه. اما جيسبر كو تنجموا تسمعوني بالكدا وتنجموا تفهموا واش غادا نقول توت فاسون. دونك لي بيتيز échantillons هكا ما نعرفش قداش فيهم لحظه. فيهم 0.75 غرام. Voilà. Donc les petits échantillons هذم يظهر لي les propose à 2 euros نسيت. les propose à 5 euros يظهر لي والله نسيت قداش les propose بالضبط. اما لي deux échantillons هذم وبالفري دو بور والكل اللي هو يظهر لي 4 euros حاجه كيكه. ils m'ont coûté 10 euros sur le site Univeda كان مانيش غالطه. Donc toi c'est chez حاجه m'ont proposé هذوما لزوز à 32 euros ce qui est trop cher pour deux petits échantillons. sauf que انا حبيت نشري فون دو تان لولو ما عرفتش انهي التانت اللي باش تساعدني وهي غاليه شويه اللي 15 اورو. ايماجين معناها كان زدت كمانديتها من عندهم دونك الفا ما كوتي لا شير دو بول. دونك ما حبيتش ناخذ ريسك. خديت دو بيتيز échantillons pour être sûr de la couleur والكل.
heureusement اللي واحدة فيهم طلعت تجيني comme un anti-cerne donc اللي هي le butterscotch اللي هي c'est une couleur qui vire beaucoup vers le jaune. Donc voilà هي le fond de teint كيفاش c'est une fond de teint poudre. Donc la couleur هذه وريتلكم normalement في الفوتو اللي هبطها sur Facebook. Je vous la mets tout de suite. دونك في التصويره هذيك كيما شفتوا ميسير ما عملت لهم حتى شيء، كان البودره هذيا من فوق اللي هي في التانت باتر سكوتش و جو تروف qu'elle camoufle très bien les cernes puisque فيها دي سوتون جون وكل وانا لي سيرن نتاعي غامقين. وهذيا اللي هي لا تانت وارم هاني كي اون تانت ان بو بلو فونسي. استعملتها لوجهي الكل. Je pense que pour l'hiver, ça sera parfait cette teinte-là. Pour l'été, je prends de la couleur. نمشي أنا إنسانة الغالب نمشي ياسر في الشمس ونخرج ياسر ما يهمنيش. Donc même si نعمل un écran solaire, l'écran solaire va pas m'empêcher de me bronzer. Donc نغمق ياسر في الصيف. وما نتصورش لي طانت هذه باش تساعدني mais bon on verra bien, peut-être je vais commander la teinte un peu plus foncée. اما الفون دو تان كيما وريتلكم معناها في التصويره الكاموفل تري تري بيان وخلي انفيني ناتوريل. بوتيتر في التصويره ظهرت درك كيفاش شويه خاطر الضوء وقتها نعرفش درك كيفاش ظهر لي طاح شويه من بعد ما صورتها، اما تخلي انفيني تري ناتوريل comme si j'ai appliqué de la poudre compacte. Donc voilà, j'essaie de vous donner le somme du produit ou قداش حسبوه لي في توصي شي حاجه. La dernière chose que j'ai commandé de chez eux, c'est deux articles de la marque Avril اللي هما هذم. Donc j'ai commandé une poudre compacte bio ou un rouge à lèvres ماهوش بيو خاطر افريل يعملوا une gamme bio une gamme normale معناها ماهيش بيو. Donc le rouge à lèvres je vous ai montré le swatch normalement في الباج Facebook. Donc voilà le packaging est juste trop simple معناها أكحلو فيه هكا le rouge avril والكل. Et c'est la teinte numéro 14 prune foncée ولا حاجة هكا اسمها. Donc c'est une couleur qui peut être choquante pour certaines personnes, mais je l'aime beaucoup. Ou d'ailleurs je suis très contente de la couleur que j'ai vue sur le site et la même que j'ai reçue. Qui m'a chauffé par exemple, lorsque j'ai commandé des rouges à lèvres ELF, j'étais un peu déçue. Les couleurs les ريتهم sur le site ما همش بالضبط نفس الكولور اللي جاوني، اما هذا برسمي سي لا ميم اكزاكت كولور. bon je vais pas le porter certainement توا خاطر سايت معناها ربيع وصيف و ça va être un peu trop foncé. Je vous fais un swatch. كيما تشوفوا c'est un violet très foncé, il est juste trop beau. La tenue est juste top. La texture est هكايا ماهيش trop crémeuse ماهيش sèche. وكيما تشوفوا l'opacité il est bien opaque ou la pigmentation est juste top. والروج à lèvres هذايا en réalité كنت نجموا معناها عندكم شكون يجيب لكم من برا il coûte 2,80 حاجة donc il ne dépasse pas les 3 euros. ومن بعد خديت une poudre bio de la gamme bio, une poudre bio Avril, donc c'est une poudre certifiée bio, خديتها في teinte naturelle. هذول هي teinte médium هي. Donc voilà la poudre. Donc c'est une poudre qui est censée matifier, fixer le fond de teint. Fixer le fond de teint ولا l'anti-cerne ولا اللي هو. Donc j'utilise ساعات sans utiliser un fond de teint لحد شي surtout الايامات هذيا تعرفوني ما نحبش برشا انا لي فون دو تان. دونك نعمل مون ايكران سولير نعمل ان انتي سيرن والكل من بعديك جو فيكس ليكران
avec cette poudre. Pourtant l'écran تاعي ماهوش gras. Je vous le montre déjà. برشا عباد سألوني عليه. هاو هذا c'est le Ducray Melascreen crème solaire en SPF 50. Je trouve qu'elle n'est pas grasse du tout. Et elle est très bien franchement. Donc j'applique le poudre à V pour fixer l'écran. Donc elle est bien. Ma peau ne ماهيش قاعدة تزيت. Mais je sais pas trop. Dernièrement البو متاعي ملي كانت une peau très grasse وليت هكايا شوية une peau mixte à grasse. Grâce à ma routine visage, ce qui est très bien je pense. Je trouve qu'elle donne un peu de couvrance, pas vraiment une couvrance d'un fond de teint, mais elle camoufle les très petites imperfections, les rougeurs ou le col, où elle unifie le teint. Bien sûr elle laisse un fini très naturel, donc je l'aime beaucoup. La commande d'avril m'a coûté 11 € sur le site. Les frais de port sont gratuits والكل. وتوصي شي حاجة كلفوها لي قديش كلفوها لي 47 dinars, ce qui est très cher. Déjà شوفوا كيفاش نقولوها ليروني في الحكاية. الكوموند إيف روشي اللي هي ب 14 € كلفوها لي 45 dinars, والكوموند افريل اللي هي ب 11 € كلفوها لي 47 dinars. برا فرق سنتيعات. كان ما جيتش معناها برسمي عجبوني على الاخر ما ناخذهمش. Donc voilà, c'est une toute petite revue sur les produits que j'ai commandés. وعطيتكم الاسواق معناها باش انتم تعرفوا قديش قاعدين يربحوا pour ma commande. اتوصي شي حاجه ce que j'en pense. اول حاجه في معناها في العباد اللي qui dirigent la page وكل ils sont très sympas. Je n'ai jamais eu de soucis, mais ياخذوش enfin je كنت على les procédures de commande. Donc نشوف un site qui livre لفرنسا وانا نختار سيت اللي معناها vous pouvez تقولوا لهم تنجم تقولوا لهم نحب البرودوي الفلاني وهما يتصرفوا. تنجم انت تعطيهم ان لين vers un site particulier. خاطرين جينيرالمون نختار السيت اللي فيهمش دي فري دو بور ولا فيهم دي فري دو بور اقل, وفما دي سيت يبداو ارخص من لي سيت. دونك نختار السيت اللي نحب عليه, نبعث لهم لي لين ونسالهم نقول لهم نحب الحاجات هذم قديش تحسبوهم لي, وهما يعطيوني السوم. وكان معناها سافا موافقه جو كونفيرم ما كوموند, وكان ما يساعدنيش السوم كي مون بروبوزي كان حبوا ينقصوا لي اياها, وكان ما حبوش معناها نقول لهم نو جو كوموند با والكل. واللي صارت لي مرات معناها que j'ai pas commandé خاطر je trouve qu'il abuse parfois. Bon, parfois pas parfois, vraiment il abuse trop quoi. J'ai commandé plusieurs fois من عندهم. j'ai commandé على الأقل 10 مرات ولا أقل شوية حتى في عام. donc c'est vraiment je trouve que je suis une cliente régulière معناها. ما ياخذوش un avance وقت اللي تجي الكوموند نتاعك كي تمشي تاخذها تخلصهم, ce qui est bien خاطر يعطيني الوقت باش نلم حق الكوموند والكل. vu que انا ما نخدمش je suis étudiante, donc نحاول نلم بشويه بشويه. الكوموند توصل ماهوش في وقت معين, ساعات توصل فيه ساعات تاخذ وقت, ça dépend. donc وانا ما يقلقنيش الحق, نستنى ما يقلقنيش معناها. يربحوا من 30% الاكثر الفوق معناها 30-40%. je trouve que c'est trop franchement. معناها برشا الحق ما نعرفش سي ترو. انا وليت نمشي لهم كاين كي فما حاجه فريمون كي مانتريس بوكو ما نجمتش نلقاها, والا في دي اوكازيون كيما مثلا le truc de Yves Rocher. ça je trouve que c'est une occasion à ne pas rater معناها. وفي حاجات كي من هكا نجم كمانديو من عندهم خير من اللي معناها مثلا نمشي نشري لي 4 برودوي هذوما من ايف روشي تونس باش يقعدوا يطلعوا لي اغلب ياسر. في حاجات اخرى تنجموا نعملوا دي زاشا روغروبي اللي هكاك تطلع ارخص. نتصور كي نعملوا دي زاشا روغروبي في برشا حاجات تطلع ارخص. خاطر عملت قبل دي زاشا روغروبي مثلا في دي باليت سليك وكل طلعوا ارخص.
On fait d'autres produits, نتصور اللي les pages فيسبوك اللي يجيبوا des produits من برا معناها كي ناخذوا مغاديك تولي ارخص من اني ناخذ اترافيغ لا باج توصي شي حاجه. اما ابخي تو يقعد معناها الحكايه الكل حكايه الزز وكهو معناها خاطر واحد ما عندوش كيفاش باش يكماندي حاجات ما فماش في تونس وبرشا حاجات ما فماش في تونس والا فما اغلى. وزادا فما دي برودوي اللي حتى كان بالفري بور وتوصي شي حاجه ياخذوا الكوميسيون نتاعهم والكوميسيون نتاعهم تبدا ريلاتيفمون برشا والكل ويقعدوا ارخص من اني نشريهم في تونس. دونك جو بريفير اني نكمانديهم اترافيغ لا باج توصي شي حاجه. دونك مش باش نقول لكم اسكو تكمانديو من عندهم ولا لي ولا باهين ولا لي خاطر سا ديبون فريمون هما باهين كمعناها سيرفيس والكل باهي برشا. صحيح ياخذوا كوميسيون ان بو اكزاجيري انا جو لا تروف معناها فهمتني. اما لازم واحد يعرف شنو يكماندي من عندهم بالضبط وساعات يعمل ديزاشا غروبي يتلموا بعضكم وتشريوا حاجات معناها كان باش تشريو حاجات من نفس السيت تنجموا تلموا بعضكم هكاك يتيح لكم الفري بور وكل شيء وفما حاجات تشوفوهم في دي باج اخرين يوليو ارخص. فوالا كيسكو جي دوطخ ا دير ما نعرفش. نخلي لكم لو لين دو لا باج توصي شي حاجه اون بار دانفو. بور ما كوموند وريتلكم وعطيتكم رايه على الحاجات اللي استعملتهم وبراتيكمون استعملت كل شيء معناها خذيته. Ou pour la page, je vous ai donné mon avis ou j'espère que عطيتكم هكا حاجات تنجم تنفعكم. Ou voilà, c'est tout pour cette vidéo. Si vous avez d'autres vidéos اللي تحبوني نعملها لكم حطوا لي en commentaire. N'oubliez pas de liker la vidéo. Ça me ferait vraiment plaisir et de vous abonner à la chaîne vidéo ainsi que d'aimer ma page Facebook. Je vous embrasse très fort et à très bientôt.